دیوان دروت ءُ درابت۔ ناصر سہرابی صاحب ءَ ما حال دئیگ لوٹاں کہ قطب مراگاہ ءِ مشاعرہ ءِ مردم ساری ءَ اتکگ ءُ نشتگاں، پرچا کہ ساری ءَ تیاری کتگ۔ کمالان وغیر مزنیں نامے ءُ منی سرحال ءُ بنگپ نہ، بلے اسحاق ءَ چونکہ من ءَ گوشتگ ءَ ما اے گپ ءَ را نا نہ کتگ۔ ءُ پدا یکے کیچ ءَ ءُ کراچی لٹریری فیسٹیول ءَ بیتگ ءَ، زیم ءَ سر بیتگ ءَ، من ءَ اینچو ٹائم اوں نہ رستہ کہ ما اے سرا دلجمیں نبشتانکے نبشتہ بکناں، بلے منی ہیال ءَ چندے جست بلوچی کوہنیں زیمر ءِ بارہ ءَ دو مردم ءِ نیام ءَ ادا گپ آں، دوئیں مردم ءَ من نزاناں، شما آیاں لازم زانے۔ شمئے دلگوشی لوٹیت کہ کمالان ءِ کمال ءَ کئے گوشیت؟ میر کمبر ءُ سبزیں سگار، زام ءَ جن ءُ نام ءَ درار، قبر پیرک ءِ امبوہ بی۔ اے کئے انت؟ اے کمبر انت۔ کجام کمبر؟ ہمے کہ سید ہاشمی ءَ گوشتہ تو ستر مات ءَ دوست بہ بئے، نئے کہ چو میریں کمبر ءَ۔ او بنت ءُ دیان ءِ واجہ ہمیش ات۔ تو زانے کمبر ءِ مات کلانچی یے بیتہ؟ ہیر، ما آ نیمگ ءَ نہ رواں۔ تو بوش اے مرد کئے انت کہ کمبر ءِ شئیر ءَ گوشگ ءَ انت؟ کئی گپ ءَ؟ اشی منی موبائل ءِ تہا انت۔ یک دستے سرینا انت ءُ تمبورگے دست ءَ، کلاہے سرا انت ءُ بے چاڑ ءُ ملور اوشتاتہ۔ اشی تو نزانئے؟ چو گمان بی کہ جاہے نواری ءِ سرا من اشی ءِ عکس دیستہ۔ انچو ہمے رنگا وتی برز ءِ پونزا گوں تمبورگے دستا ات ءُ اوشتاتگ ات۔ اے پہلوان کمالان انت۔ بس، بس، یک برے بگوش۔ 89 ءِ زمانگ ءَ شاہی بازار ءَ میار نائی ءِ نزیک ءَ منی ناکوزتکی ءِ دکانے است ات۔ دیم پہ دیم ءَ ناگمان ءِ ہوٹل ات، بلے گل محمد ءَ گون ات۔ بیگاہ ءَ ما مدام اتک ءُ ہمدا نشتاں۔ تو گڑا اے گوش نہ داشتہ؟ اناں۔ ما بیگاہ مختری، غلام علی، مہدی حسن ہمے گوش داشتہ اتاں۔ اے کہ مئے دمانکی پر کتگ ءَ گڑا کندتگ ءَ کہ اے چی گوشگ ءَ؟ نوار ما پر پمشکہ کرتگ ءَ کہ گراکی ءَ کہ آئی ریل لوٹتگ ءَ یک برے گوشت ایتی کہ بریک ءَ باریں ساپیں کہ ناں۔ بلے ترا بوشاں آ دور ءَ بشام ءُ کادک ءِ ہم نوار بھا بیت ایت۔ آ کادک ءُ بشام ہم مزنیں پہلوان بیتگ۔ بلے اے طرز ءُ زیمر، گٹ ءِ ساپی ءُ برزی کہ کمالان ءَ گون ءَ، آیاں گون نہ۔ اے سیاہ چادری جنک کہ انارکانی سرا دو ترمپ پرس چون اوشتاتہ نہ کپاں ہم۔ تو شئیر ءَ اشکنگ ءَ نہ ئے، کمبر ءِ مات ءِ گپاں ایشی ءَ گریوائینتہ۔ اربا کہ تو جنگ ءَ روئے، جنگ ءَ جنئے واتر کنئے، تئی بندیگ بیایاں گر پدا، ننداں منی کل ءِ دپا، تئی کوش ءِ توسیپ ءَ کناں، ما پیراں دوبر ورنا باں ءُ قبرے پہ ہالو ءَ براں ءُ موتک ءِ بدل نازینک جناں، ڈول ءُ دمام ءَ ساز کناں ءُ چاپ ءُ ہالو، ہلو ہالو کناں۔ اپلاتون پمشکہ تھیٹر ءُ کسمانک ءِ منوگر نہ بیتہ۔ اے شمشتگیں درد ءُ گماں مردمانی پاد کناں۔ اے گریوگ ءُ گریوائینگ جوانیں چیزے نہ انت، بلے ارسطو گوشیت کہ چریشی مردم ءِ دل ءِ بار سبک بیت ءُ انسان ءِ کتارسس بیت۔ ہیر، تو کمالان ءَ چہ کدیگ ءَ زانئے؟ من کسانی ءَ مدام وتی پیرک ءِ گورا کمالان گوش داشت، بلے مرچی ہم من نزاناں اے شئیر وانگ ءِ چونیں راہبندے۔ وشی ءُ زہیر، جلگ ءُ دارگ، سروز ءُ تمبیرگ ءِ ترند ءُ جال بوگ، چونیں رپک ءُ تکنیکاں اے ایکٹنگ کنگ ءَ انت۔ بچار انی اوشتاتگ ات ءُ پدا نشتگ ءُ شئیر گوشگ ءَ انت۔ اے ایکٹنگ نہ انت۔ ایکٹنگ ءِ مانا اش انت کہ مردم دگری ءِ جاگہ ءَ وتا بوشتارینیت، وتی جند ءُ ہستانکی ءَ پراموش بکن۔ اے بلوچی شئیر وانی ءِ یک راہبندے کہ پہلوان جہد کن کہ شئیر ءِ ندارگ، جوزہ ءُ مارشتاں وتی گٹ ءُ توار، لنٹ ءُ دستانی سرینگ ءِ تہا بیان بکن۔ اے پہلوان چونیں لبزے؟ اے مرد ءُ لاگریں برزیں مردے ءُ گوں سینگ ءِ زور ءَ گوشگ ءَ انت، پمشکہ ایشی ءَ پہلوان گوش انت۔ اناں، پہلوان بندر ءَ پارسی زبان ءِ لبزے، ایشی ءِ مانا یکے ءُ ہمیش کہ مردمے زرنگ ءُ تکڑا بہ بیت، زورمندے بہ بیت۔ ءُ زیمر ءُ زیل ءُ بام ءَ پہ ہم پہلوان ءِ لبز کارمرز بیت۔ گڑا ایشاں شاعر چیا گوشاں؟ اے وت ءُ شاعر نہ بیتگاں۔ چو نہ انت، اشانی تہا بازیں پہلوانی شاعر ہم بیتگ، چو کہ کمالان ءِ جند ءِ شئیرانی دپتر ہمیش نوں چاپ ءُ شنگ بوتگ، بلے بزاں بلوچی ءِ شاعر ہما بیتگ کہ آئی ءَ شئیر گوشتہ، بزاں شئیر جتہ، وت شاعرے نہ بیتہ۔ مرچی ہم بازیں مردمے شاعر ہمائی ءَ گوشی کہ دگرانی شئیر ءَ بجنت۔ ترا گپے بوشاں، من کہ اے موبائل ءِ تہا کمالان ءَ چارگ ءَ، من انچو سما بیت کہ ایشی راہبند ہندوستان ءِ مرثیہ وانوکانی راہبند انت۔ اناں، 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 چو نہ انت۔ ہیر، تو ہمے گوشگ لوٹے کہ شئیر وانگ ءِ اے راہبند ہندوستانی راہبندے۔ او پرچہ کہ من مرثیہ ءِ ازم ءِ سرا کتابے وانگا اتاں، آیانی راہبند ہمے بیتگ، ہمے گپ ءَ گشیں۔ یکے وہی کہ ہی بوتگ کہ، یکے وہی بیتگ کہ گٹ برز بہ بیت، چونکہ لاؤڈ اسپیکر آ زمانگ ءَ نہ بیتگ۔ گٹ ءِ وش کنگ ءَ آیاں سیاہیں پلپل وارتگ تاں گٹ صاف بہ بیت۔ دومی ہمے بوتگ کہ کسہ ءَ وش وش ءَ چست بہ کن و دیم ءِ بارانی گوشگ ءَ دست و چمانی سرینگ و دپ و دیم ءَ شعر ءِ تب ءِ حساب ءَ کنگ، اے مرثیہ ءِ مزنیں ہنرے بیتگ کہ ما کمالان ءِ گورا ایشی ءَ گندگ ءَ۔ تو بچار، اے ویڈیو ءِ تہا کمالان باز جاہ ءَ سینگ ءِ زورا گوں جنگ ءَ انت و باز جاہ ءَ ایوک چہ گٹ ءَ کار گپت۔ ادا ہم پہلوان ءِ ترا مانا ءَ رست کن کہ اے کار ءِ کنگ ءَ ہم طاقت لوٹیت۔ ما اے گپ ءَ چو کناں کہ بندر ءَ ہندوستانی مرثیہ واناں اے ربیت چہ ایران ءِ قصہ گواں چہ زرتگ۔ آیاں چون کتہ باریں؟ امام حسین آزاد وتی کتاب سخندان فارس ءِ تہا نبشتہ کن کہ ایران ءِ بازار و دمکاں قہوہ جاہانی ترا ترا مردمے گندگ ءَ کئے کہ نیام ءَ اوشتاتہ و داستانے گوشگ ءَ انت و ہمک مانا و بزانت ءَ شعر و ردانک ءِ تہا جوانیں لبزاں گوں بیان کنگ ءَ انت۔ ہمے کہ داستان کہ ہمودا قصہ ءِ تہا ایونٹ پاد کئے، آ وتی دپ و دیم، اچھا، جوزہ و مارشت ءَ وتی توار ءِ تہا ہما وڑ بیان کن۔ مرثیہ گوشانی اے راہبند چہ ایرانیاں زرتہ۔ ایر اے سرجم ءَ گوشگ نہ بیت کہ داستان گوشگ ءِ ربیتے بیتہ و بلوچ پہلواناں گوں تمبیرگ و سروز ایشی تہا گیشی آورتہ۔ ترا گپے بوشاں، من کہ کمالان ہوت ءَ گوشداراں، من ہمے سما بیت کہ آ زیت واقعہ ءَ نہ گوشی، بلکہ گپ ءَ چیت دنت، وتی نیام ءَ ہم وتی گپ ءَ کن۔ کمے کمبرے شعر ءَ دلگوش کن۔ بچی منی چم ءِ چراگ، بچی منی زرد ءِ، پدا ہمدا وت زہیر حال کن۔ و ماتی جوزہ اے رنگ ءَ بیان کن، تو کجا روئے؟ تو جنگ ءَ روئے؟ نی گوشداروک دلمانگ بی کہ زیت واقعہ بیان بہ بی۔ کمالان چون نہ کن۔ آئی کمال ہمیش کہ روان روان ءَ دگہ قصہ کاری و نیام ءَ گپے جن و اشکنوک ءَ دلپیس کن۔ ما ہمے ونتہ کہ شیکسپیئر وتی کسمانکانی تہا ہم زیت واقعہ ءَ آسر نہ کن۔ تو مکبت ءَ بچار، بادشاہ ءِ کشگ ءِ دمان چنچو دیر ءَ پد نوں وتی آسر ءَ سر بیت۔ وتی گپ ءَ مناں۔ اے راستے ہم کہ بلوچی کوہنیں شعر سرجم ءَ قصہ و داستانی دروشم ءَ انت و اشکنوکاں انچو سما بی کہ آ آزمانکے وانگ ءَ انت۔ قصہ ءَ بچار، گوں وشی ءَ بندات بی، نیام ءَ واقعہ و کارست کایاں و وہدے چنبال ءَ سر بی، گمجتی ءِ موسمے ودی بی، پہلوان کمالان ما سما کرتا کہ جہد کن وتی توار و آواز ءِ تہا وشی و گمجتی ءِ دراہیں ندارگاں پیش بداری۔ بالاچ و کمبر ءِ شعراں آئی ءِ دپ ءَ اشکن۔ اے ہنر آئی ءَ منا نامداریں شرگدار لان جائنس ءِ گپانی ترانگ ءَ پرینی۔ آئی گوشگ ہمیش ات کہ ایوک ندارگ ءَ بیان مکن، بلکہ آئی ءَ انچو بیان بکن کہ گوشداروک وانوک بگندی کہ چنچو مردم ءِ ہون رتکہ و چنچو زہم پرشتگ انت۔ انچو کہ بلوچی کوہنیں شاعری ءِ تہا اے موتک ءَ سیل کن کہ سیوی گوڑوی گرداں با و دریں گوہر ءِ ارجاں با، 700 بنگوئیں ورناہاں پاگش پہ کہیوی بستاں و بورش بے لگاماں تاتکاں و چرتاں زامانی ریاں ہندی ءَ آیاں چہ نشان یکے نے۔ دگہ گپے ہم ترا جست کناں۔ اے دگہ پہلوان ہما کہ سری مردم بیتگا، رمی و سالمی، اشرف درہ، کمالان ءَ اے ربیت چہ ہما زرتا۔ تو گوشت کنے کہ آیانی گوشگ ءِ بازیں رنگ و طرز ایشاں زرتا۔ بچار ایشی ءِ تہا ہچ شک نیست۔ کجام و ازم ایوک و تانا ودی نہ بی۔ الم چہ وتی گوستگیناں بازیں رنگ و طرز ایشانی گورا بی۔ گڑا ایشی ءَ ہم بگوش گوں کہ کمالان ءَ آ دے ایدگہ پہلوان کیا چہ کیا لہتے چیز زرتا۔ بچار مستریں جست ہمیش انت، اگاں بشام ءَ زیرے یا کادک ءَ یا رندے مردم ءَ چہ ملا صالح و اسماعیل کوسگ ءَ بیا، اے گپ زانگ لوٹی کہ زہیریگی گوشگ ءَ کئے دیما بیتا و چیال ءِ ردا کئے مستریں پہلوان گوشگ بیتا۔ ایشی ءَ نوں ما یک پہلوانے ءَ چہ جست کنیں کہ بلوچی ءِ شعر گوشگ ءِ جوانیں ربیت چی انت؟ شریں پہلوان کیا گوشگ بی و ہرابیں کیا؟ و اشانی زانگ ءَ پد نوں ما کمالان ءِ دگری ءَ چہ ایدگہ پہلوان ءَ گیشینت کنیں۔ من و ہیر دگہ نزاناں، من کہ کمالان ءَ گوشداراں، من ہمے سما بیت کہ آ وتا بالاچ و شے مرید و کمبر ءِ جاہ ءَ نیاریت و نہ اوشتارینی، بلکیں ہمایانی درد و گمانی عکسے بیت و دیما کئیت۔ اے گمان ما ہمے کہ چندے پہلوان گوش داشتگاں آیانی گورا، اے کمال من کہ چندے پہلوان گوش داشتگاں آیانی گورا من اے چیز نہ دیستا۔ ایر اے و انچیں وتی دوستی یے کہ کسے ہم کسے ءَ وتی دل ءِ تب ءَ شر و ہراب گوشت کن۔ مارا نوں اے گپ چارگی کہ شئیر گوشگ ءِ زیک و مرچیگیں ربیت و ہنر چی بیتگ۔ ہمیشی حساب ءَ ما کسی ارزشت و بستار ءَ گیشینت کنیں۔ انچو کہ لبزانک ءِ وتی راہبندے بی، انچو ساز و زیمر ہم چہ زیک ءَ کوہنیں، زیک ءَ گونیں چندے راہبند باں۔ اشانی زانگ ءَ پد نوں مئے کسی ہنر ءَ گیشینت کنے کہ کئے کجا اوشتاتا و چنچو مزنیں و کئے چنچو کسانیں پہلوان۔ منت وار۔